يسون سورفتا أسنيني إيدالي باشوشي إغديسلن سي القبة سي الجزائر تمنف أستبرو التليفونيني خاطر on n'arrive pas à t'avoir parmi nous. أشو كان أطاس قمدوكاد إلا في القسم إثيكال النظام أسيني غو أزول حميد غو أزول أزول في لك محمد غو بونسوار إدالي أثمامار إغديسلن سيغان أزول دالي أزول في لك الدالي مساء الخير في اللون أزول دمقران في اللوناك أزول دحمايان مسبلي بد المرة أنجمالان راديو بلوريال مليون أي تحسسني سقاثياني دالي بلا ما تسوغ أثياني يعني يون محمد جيم دوكاليس إذا كان تذول تاقي تذول تاقي كان يلمند اسمكتيا وبو 14 نتمنسانت دالمولود يدي سفغن ثلاث النو ذي السنة سي طلام أني ذا تجان وإذا إذا يحكمن 15 يسقسن أياقيا. Il faut le préciser à Dali pour les auditeurs de Radio Pluriel que tu es le cousin. Voilà. سيدويت ميمون توراتي شيخ ذاك كان في لا بريطانيا سكوسكواسا 2007 دوبي 2007 ذايا على كل حال في الغرب يعني ولكن ما وليو مازال يزينا ذي المورت مازال يعني ديما بيان سور سي نورمال توريت ميمون كافياني ما كافياني مره الفرصة ثاوني ساكنة أتشكرا ثاذوكلي سانت ثلويث دي تسوجاد نمكولة أسقاس أما كان أسمكسيان في ورقاز يسبل طاروح ثيس أكيد دي سوكس استطلام أما كيزيد النيغ أما كايد السنة توث ليس النار دالي يوثن توتسرا كان تمشطحت وقبل أن دار حميد أغدي غريون وضريس الديورة فلاس طهر جاوتا فلاس يعفور بي نقار دال مولود أشكو c'est-à-dire ce n'est pas étranger à nous. إذا كان نقار دال مولود ne jamais faire abstraction de da. Tu es d'accord avec moi? Bien sûr, je suis d'accord avec. Mais je crois que toute personne, je pense que tout le monde n'a jamais fait d'amalgame là-dessus. Je pense que tout le monde l'appelle. Voilà, Del Moulouz, ça a toujours été Del Moulouz. Del Moulouz, ما يجي هذا جارنا ما كيد ما كاستقرر باللي ما يخدم يغرى نغي ذاتي مورا نغي الصغار ما كفلاح ديال زريدس خدامه ديال زريدس اكزاكتومون ما نكون يا ارمي اسمي قموس اتلاسي افربي ومشي اذا غادي يبان امكان يقطف المولود ما كاسميك تايشي نغدي دارت اسميك سلاب ما كاسميك سلاب دومينو اسميك ما كاسميك تحوشو اسميك ما كاسميك سنهار المركوب اسميك خدم ديال القلع اسميك ما كاسميك ثاني سازمور ثكنا ادي شروع ما كازمور ما ك تمولي إنسان إميران ما كأشيد تمولي إنسان أسان 14 سنة جيس تسقمي قموس لا بليس كو سا انك بغير 24 سنة بليس كو سا 24 سنة 24 كان إشبار بي اللي كان ده صح سي فري هذا انك السقي اما على كل حال كاين ما كاين يقرا دال مولود عندنا دال مولود اما كامي دايرين مره غير في كتاب دينيس اما لا كولين اوبليي اما السومي دو جوست اما لوبيوم الباتون اما لا ترافيرسي الدارني رومانينس اما لي بياس دو تياتر
ولكن المولود أكني قرني روميني il a plusieurs casquettes quoi. Ouais, c'est vrai. Et justement, c'est de ça qu'on va parler d'Ali. Il fait de la recherche, c'est un anthropologue qui est assagé à Djarkada, Maka Imusnaoun, Maka Imnadiyin, Aminsa, Maka Admislayin, Faini Ikhdem, Faini Gouran. Nkini assagé Vrakan, Maka Admislayin, يعني شويت غافر غاز يسنغ ياك تكفي وين اماكا ايدي جان اماكا ايدي جان كوالاغيو بصح دالي مو اسمح لي كان شني بون اماكا الدنيا قال لي يا بوكو دو جون كي ne le savent peut-être pas بلي شني tu es un parent très proche de المولود في السي فوربي وي على كل حال نكدا المولود هذا نكدا المولود تراولامو هذا يتسمع جيونا خما أما كإدنكار نكلينيش قاس مش في رمزية قاس مش هكا 7 سنين 8 سنين 10 سنين ديما زقاد 5 سنين داري سيرفي كان il était comment à l'époque أمشي لدر مولود أرغورك أروروه mais est-ce que c'était quelqu'un plutôt sympa et وعار non c'est quelqu'un qui vous donnait des conseils خطير لا كاين شفير كان تفكير كذا اسمي مزيه اما الناس اما القرار ديال كل ساعه اما 10 سنين 12 سنه هذا ما يروح اما كمدح اما كمدح ورث الدرس كي سيدي تساوين كذا بين اما كاجي يكسنا كاجي اسفرو نغدا مداح هذه دواء خميس شيشان ماك أطاس سكراتي إجلانا السجير كان عد ماك أجدو ماك ونظرارا أضحكوا بيوت قصد كان كجد توزلانت ماك أكن صرا ما كنا بابا سند المولود إلا ذا حداد يخدم المكحل يتسمى ذا حداد المكحل وذا حداد بوال إلا زيك لمن انت دارت تساوذنت نكاودي تستيدي والناس أثلا شافر بها دان تاكل بابا سند المولود وما كأولا تستيدي والناس كان أزباب بوال إنك أسميك لدى المولود مزيد يا مرشي أيمارن إيمارني سيتي en 1926 واقيلا à peu près 25-26 مردان المولود يساوى واقيلا il avait 10 ans il était très jeune 10 سنين ديال عمري يصغي مور باباس يتولي باباس ما يخدم ديال حانوت باش يروح ديون اما كي هنا اليوث مكحلتيش يسقسى دا سالم دا حد سالم يمرني ودي حجاره إن يسا خلي سالم إن يسا شيشاقي وذيلان إن يسا الفلاني واقي ذمي إن يسا هي أسكر داوى الخير إن يسا الشيخ ما بعد بك إن يسا هي إن شاء الله أن يحفظ الصداع أمكتشيني ونفى بس المولد ما كإزاف إن يسا لا أتكاس قارب ما تكاس أنا سمتياسيني إني صنع مكتشيني صنع كي خدم يوم إني سلا إني سمتياسيني قراص أقربو أبكا أقرب بدي دود الوقتيس كديني ربي دا المولود يداد الوقتيس زمراك دار نوع شطو حد داري في تمثال تاقي دا سلمات مع بار مي je crois qu'il y avait il voulait réparer son arme. Ah oui, c'est une autre histoire qui raconte. Ya Mohamed, si tu te souviens, on a fait une émission. Ouais. Hein, il y a 15 ans de ça qui a eu beaucoup de succès. Je ne sais pas si tu te souviens. Je me souviens. C'est une autre histoire. إزميرات يخلص. إن قال إن سكيد قرانكوناس يمرني قرانكوناس ما كان بدري من إن يسمرني وكان تدرسنا قرن السيري الكريم
سيدي الكريم قال بابا سيدي علو الكريم ما كيمرنيش لنا الناس الفوشيحه بغيو حوص قيم دي فرانك ونص المحنه احداث اسميس دي ما كان اسميس تدسان مرسي هذا ما كاجي الناس اتف محلتي الناس لا فراك لا سين ايش كان يدي بين جونو اسفرواتني الناس ما يرقي ما كتصل من الصنعه يا مدن الشنعه ذا حداد يقرا تفريس إفكاية سيدي المعنى ملحن سيادة فوسيس من ولا غادي تكلف سافوس المحبس ما تسلمولاش المثليس. يعطيك الصحة. يا فور bien. Alors, Dali, tu restes avec nous parce que زاد كنا ربويا اسمح لي كان juste une dernière question à Dali. Oui. Il y a beaucoup de gens qui parlent de Mouloud Mamri comme écrivain, comme anthropologue. C'est un homme qui a voyagé, qui a vu du monde. Mais il y a une chose qu'on oublie, c'était quand même quelqu'un de pieux, Ramzalou. Absolument. وحقر بها أرد حكور يوتقسط أكيجانا وتزيلت بيسكا أساقنا ونزقلي إنكدي أدمسلايا فرقا خاطر أين يورا أين يخدم لنا مكا إموسناون qui sont beaucoup plus compétents que moi. Il y a des chercheurs, il y a des écrivains, il y a des hommes de lettres qui sont mieux à même de parler de l'œuvre de Mouloud Mamri beaucoup mieux que moi. Nkasagi, je vais m'attarder un petit peu sur l'homme. Voilà, sur l'homme. Fabricaz أمشي استوالي يبص en 1964 ما كان مساقي في الليل هذا ما نشفي كاروسي دي بوسي الماروك سي اون اوبال يبص ما كان يسولي دي تليفون انك يعني كم ما تبغي انك نادي في لك دبا متى انك ما كان نروح ورث مرثا عاد نزور الناس يربح حتى المولود يروح نسلوبال سي اون اوبال بلو سيدي انك ساقي انك امك نحوس نروح نزوال السقا ديالني سيدي نروح انك صنت الشيخ محمد الحسين غادا يحمل المقامه انك صنت الشيخ محمد غادا نياز الله الشيخ محمد صنعت على كل حال الناس ولا المقابيس يمكن يوم ما كان السنغارة انك سقد نزور المقام الشيخ محمد الحسين نروحوا للشيخ محمد الحسين قرب مساقي في الليل الشفيرة مساء c'était en 1964 ça s'oublie pas Dalia j'ai marqué j'ai eu la présence d'esprit je ne sais pas ce que c'est mais je note كما كان un petit journal de bord كان كان وداري décidez-moi يعني سماما ونوكالي il y a un autre Ali qui est en direct d'Alger وداري النظام الزول أنا ووكي وقيل عليات ما رجلني ذيك شيغان السلام الدالي je lui ai laissé un message sur Facebook زقلي parce qu'il a apprécié le texte إدغرا قاثيني الصبح كي أفدى المولود إنك سما les droits au cœur c'est le même texte que je vais raconter moi quelqu'un تورا ماشي دار الصرمي لكن ديفا le journal الوطن أرجو تورا دالي باشوشي journaliste à la retraite ancien professeur il est en direct d'Alger de Cuba واحد قالت لي il y a d'autres amis monsieur le président monsieur le maire de Cuba est avec moi est-ce qu'on peut lui dire bonjour Mais oui, monsieur le maire, Radio Lyon veut vous saluer. On va lui dire un petit bonjour, ensuite... Allô bonsoir, monsieur le maire, vous allez bien? Bonsoir, mes respects. Respect également. Les nôtres aussi. Ça va? Monsieur le maire. Votre service. Monsieur le maire, une question. Qu'est-ce qui vous a motivé à mettre à disposition pour cette soirée vis-à-vis de Mouloud Mamri? Tout ce qui est positif, نمشي معاه هنا. Oui. C'est bien. Vous-même, vous connaissez Mamri, bien sûr. Certainement. On a passé notre jeunesse à étudier Mouloud Mamri. Vous l'avez connu comme ça ou vous avez lu ses textes? Non. C'est pendant le parcours
Quand on était jeune, on a étudié. Ah, d'accord. Et bien sûr, d'Ali Bachouchi, vous en a parlé sûrement, hein? Ah oui, Bachouchi nous a raconté beaucoup de choses. Alors, vous allez rester avec nous, monsieur le maire, hein? On va essayer de vous reposer quelques questions tout à l'heure, d'accord? Il n'y a pas de problème. Alors, Hamid, on va reprendre Dali, mais on va t'écouter parce que tu nous as préparé un texte de Tarjaout. Ah oui, tu vas nous lire le texte. Je vais simplement dire bonsoir à Dali. Dali Bachouchi, bonsoir. Allô? Azul Filay. Azul. Amixileur. C'est ton ancien élève, hein? C'est Hamid Toukal. Hamid Toukal, il a بعد يوم مشروبة من ساعة ذاك داخل لاميري. الناس حمد بودرياس. حمد كم lui. يسلم في الأسد لا أنا. أيوة نسلمك سيد سعد غادي يسلم في اللون. D'accord, il n'y a pas de problème. Ok. Voilà, on est en direct de Koba, Hamid. Voilà. C'est magique la radio. Voilà. De Koba, on est en direct de Rennes. Il y a plein de gens qui nous écoutent. C'est beau ça. Alors, oui. Hamid Niran, Azul. Hamid. Oui, bonsoir Hamid. Allô. Azul. Oui, on t'entend. Azul. Azul Filay. Filay, ça va? Ça va كيهنا ربي شتيني ça va. الحمد لله لاباس كيهنا ربي. اش كتجيبوا لنا سكار ديالنا؟ يساو لي الدالي جي ريبوندو بريزون هناك ديجا ديرنييرمون دنايا يخدم من كونفيرونس قالت لي ني ماتيريال دونك روحها وي j'ai assisté cette fois-ci aussi bon il m'a mis au courant de l'événement au bled j'ai pas pu y aller parce que j'étais fatigué, j'ai été la semaine passée donc j'ai raté la conférence enfin les différentes conférences